ناظرين معززين محبين مخلصين نبی سید عاشقین نبی سید امت بہترین برادران دین السلام علیکم خطبہ تمہید تعوذ تسمیہ فرمان عالی شان پڑھن تو پہلے ایک کرنا اعلان تمام صاحبان خوش قسمت میں قلندر وقت ولی ابن ولی ابن ولی سبحان اللہ مخدوم اہل سنت امیر شریعت توجہ ہے تو توجہ رکھنی ہے تو میرے پیر بھائی پہ مخدوم اہل سنت سردار اہل سنت درویش اہل سنت کیا بات ہے اللہ دا فقیر تے میرا پیر حضور قبلہ خواجہ محمود احمد اویسی سرکار جلوہ گارن ابن ولی پیر طریقت واقف اسرار حقیقت حضور قبلہ خواجہ نظام الملک خواجہ نظام الدین اویسی رحمت اللہ تعالی علیہ اور ابن سلطان الاولیاء حضور قبلہ خواجہ سلطان بالا دین اویسی آپ دی نگریے آپ دا نگرے ہن قرآن پڑھنا چاہنا اللہ قرآن نے فرمایا یا ایوہ الناس اللہ فرمائے لوگو انتم الفقراء الی اللہ اللہ فرمائے تسا میرے فقیر بھی اللہ قرآن فرمائے دے انتم الفقراء الی اللہ واللہ غنی حمید اللہ فرمائے میں غنی ہاں تسا فقیر بھی تے جتنا عرصہ جتنا دیر قیام رکھنے امیر بڑھ کے نہیں سردار بڑھ کے نہیں ملک بڑھ کے نہیں نبی دا نوکر تے سخی حسین دا فقیر بڑھ کے انشاءاللہ چاس بھی ہو سی تے رس بھی ہو سی عاشق لکھے منگ کے پائیے توجہ فرما حضور دے غلام نظام آباد دے لوگو اور سلطان آباد دے لوگو منگ کے پائیے کاج نہیں ہوندا لوگ کے کھائیے راج نہیں ہوندا منگ کے پائیے کدے تک منگ سے ہوئے منگ کے پائیے کاج نہیں ہوندا لوٹ کے کھائیے راج نہیں ہوندا بغیر عشق نبی کعبے جائیے حاج نہیں سبحان اللہ سبحان اللہ منگ کے پائیے حضور کی نگاہ منگ کے پائیے کدے تک منگ سے ہوئے منگ کے پائیے کاج نہیں ہوندا لوٹ کے کھائیے راج نہیں ہوتا بغیر عشق نبی کعبے جائیے پینڈائے حاج نہیں ہوتا حضرت بابا بلے شاہی تھی بولے میں خطبہ پڑھتا تھا تاکہ تھوڑا ماحول بنوائے نا تاکہ میں ایرا رکھا دیوار تھی میں بل چھت باؤ انشاءاللہ العزیز نبی دے سارے غلام تشریف فرمائے بابا بلے شاہ دے لوکی مت دین بلے نو توجہ جیسا آپ فرمائے لوکی اے ہی تقریر تو چند منٹ پہلے حضور قبلہ خواجہ مرشد محمود احمد سرکار اویسی ذکر فرمیندے پین خواجہ عبد الخالق سیندہ خواجہ محکم الدین سرانی سیندہ تے خواجہ بابا پیر بلے شاہدہ او بلے شاہدہ اکثر نہ ہے عبداللہ آپ فرمیندے نے لوکی مت دین بلے نو سمجھ ہو دیئے آپ فرمیندے لوکی مت دین بلے نو تو جا پہ وچ مسیتی بلے شاہ کہندے وچ مسیتا کچھ نہیں لبدا جے دلوں نماز نہ نیتی آپ فرما دے رہے مارو پاک ہویا کی بننا جے اندروں گئی نہ پلی تھی بلیا تو بھی ہوتا بن جا لتا جاسیا عبادت کی یہ ہون تو آجا اجازتا ہوں میں ہون اللہ دا قرآن پڑھا مٹھے محمد دا فرمان شان بیان کر ایک دفعہ سارے حضرات درود شریف کیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری الحمدللہ
الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا والصلاة والسلام على من كان شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد بسم الله الرحمن الرحيم وكل شيء أحصينا صدق الله مولانا العظيم جڑا لوہے کو کر سونا دیوے تھوڑی جی بی کو بال گھٹ تے بھی آواز تھوڑی دے جڑا لوہے کو کر سونا دیوے او جڑا لوہے کو جڑا لوہے کو حضور جڑا لوہے کو کر سونا دے وے جڑا لوہے کو کر سونا دے وے او پرس نام حسین جدا ہر مذہب احترام کرے او عشق دا جام حسین دین اسلام حسین چاہے نسل بچائے نبیاں دی او پیر امام حسین چاہے نسل بچائے نبیاں دی او پیر امام حسین لا ریب خطیب ہے پنج دل دا لا ریب خطیب ہے پنج تن دا جو سانگ دے خطبے لیندا گے کربل تو شام تڑی جد لب قرآن چومے دا گے کربل تو لاگے شام تڑی جد لب قرآن چومے دا گے عشق طواف کیتا مخلوق حیران کرے لاگے اے منظر ہا درد بھریا کائنات دے جگر چرے لاگے وکے ول ول یوسف وکے ول ول یوسف مصر دے وچ حضور وکے ول ول یوسف مصر دے وچ سائیں دے امتحان چ فرق نہیں آ سکدا جے ہوے عاشق پاک نبی ہوے عاشق پاک بلال وانگو ایمان چ فرق نہیں آ سکدا سبحان اللہ تکبیر اللہ اکبر نعرہ رسالہ یا رسول اللہ حیدری حیدری وکے ول ول عاشق دی خیر ہوے وکے ول ول یوسف مصر دے وچ سید امتحان تے فرق نہیں آ سکدا جے ہوے عاشق پاک بلال وگو ایمان تے فرق نہیں آ سکدا جے ہوے کاری
ہیں جہاں تو قرآن جو فرق نہیں آ سکتا جن شان بیان خود رسول کرے وہ ان دی شان جو فرق نہیں آ سکتا قبلہ قافلے مکہ شریف تو مدینہ شریف تو واپس شام تے اردن مصر جدا یمن دی دھرتی تو لوگ آدے پھر واپس مدینہ شریف جو نبی دا عاشق جڑا بن لٹھے نبی دا عاشق دل لٹائی کھڑے توجہ حضور ساتھ کا بات دے لوگو نظام آباد دے لوگو سلطان آباد دے لوگو میرے پیر بھائی توجہ فرماونا ذکر اویسے کرنے خطبے وچ کرنا چاہنا جوان روندا کھڑے ہکڑی اماں کو آدے اماں اجازت ہووے پنٹھے کلمہ پڑھیے اجازت ہووے سائیں دی چوک ول ونجا سائیں دا دیدار کراواں اماں کہ میرا بچہ ویس بنی مراد قبیلے دا ویس کرنے جوان ہے آدے اماں کو آدے اماں اجازت ہووے مدینے ونجا لیکن اماں فرمائے میرا بچہ ویس جنا تو ملک تو گیو میرے گھروں گیو میں بیمار پھیرا خد نبینیاں میری خدمت کہیں کرنی ہے جے موت آ گئی ولکم سبرے سے ہی تھائیں جوان روندے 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 قافلے واپس پہ آدن کھڑا دے کوئی مدنی یار دا حال دے ویس کرنی کھڑا دے لوگو کوئی مدنی یار دا حال دے وے لکھ جان ہوئے میں کھول دے وان میرے درد فراق دے حال سنوے ایک گان مگے بھائی جول دے وان میرے حال دے مدنی چاپ حال کرو میں درد دے دفتر ان سینے درد ہزار وفا دے نہیں وزن کرن دے جو تولنے وان ویس کرنے روندے روندے اماں کے میرا بچہ میں بیمار ڈھیرا لیکن ویس کرنے روندے روندے یمن کرن دا علاقہ جنگل بیابانے اتھائی رو کے کھڑا دیا دے ہوا جدا سعید ملک دو گزرے ویس کرنے آدے ہوا جدا سعید ملک دو گزری ویس کرنی او جوانے جڑا خواجہ عبدالخالق دا پیرے عبدالخالق سہرانی سیدہ پیرے توجہ فرمے دے حضور دے غلامو جوان روندے روندے آیا دے ہوا جڑا سید ملک دو گزری آگی ہک دینا دیوانہ میرے سلام پیش کری آتا نہیں سکدا ایتھائی روندے کھڑا روندے روندے آتا کرے آدے میں چت دا حال سنا بھی ہوا چٹا لنکھی سیدے دیس جنوں اکے ہر کوئی نفرت نال دے تھے موں پھیر ویند نمی دے ویس جنوں ایک چٹا لنکھا دجھا بڑھڑی ماں تھک جیڑا گے پر دیس جنوں تو آپ سونا مدینے خوش وستا پئی نیوی پوچھیا حال ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عاشق رسول خوش دیدے کھڑا دے سونیا تو خوش پیا وسے شلا تے مان خدائی تاو یار تو خوش پیا وسے شلا سار پیر بھائی دے بعد میں تو خوش پیا وسے شلا مان خدائی دا کلک پروانا و یار امید رہائی دا و یار تو خوش پیا وسے شلا مان خدائی دا تو خوش پیا وسے شلا مان خدائی دا کلک پروانا لکھن والا جوان لکھے دیا دے بہاول حق پیرا لے بندے یا دے بہاول
بہاول حق ہی واسطے پیراں دا نام دا سارا پھیرا پیانے دا بہاول حق بے پیرا بندہ نہ بولے نبی دا شب بولے بہاول حق ملتانی دا صدقہ سی محکم دینا سرانی دا صدقہ حجت نبی دا شک بہاول حق ملتانی دا صدقہ سی محکم دینا سرانی دا صدقہ شلات مان خدائی دا و یار لکھن والا جوان لکھے دیا دے جلال الدین بخاری دا صدقہ کون جلال الدین جوان چنر پیر دا پیر او چلا جوان ادے جلال الدین بخاری دا صدقہ قبلہ عالم جلال الدین بخاری دا صدقہ قبلہ عالم مہاری دا صدقہ او خیر پوری دی و یاری دا صدقہ و صدقہ حافظ شبیا وسے شلا ایمان خدائی دا یار تو خوش بیا وسے شلا ایمان خدائی دا کوئی لکھ پروانا یار ساڈی رہائی دا یار تو خوش بیا وسے شلا صدقہ حافظ انور چن دا اوچ بغداد تے پاک پتن دا اوچ بغداد تے پاک پتن دا او چاچڑ والے تے کوٹ مٹھن دا او چاچڑ توجہ ہے بابا چند حدیثاں پیش کرا بلکہ میں سائیں کن حضور کی اجازت گھن دے میں دا اٹھی دے حاضری تاکہ سارے دیدار تھی
نبی دے عاشق تشریف فرمائی وے رجو ہے بابا ہن چند حدیثا سماعت فرماؤ عالم دا علم دی انتہا ہے عالم دا علم محدود ہے لیکن جڑی کامل دی نگاہ ہے وہ محدود نہ کامل دا علم کامل دا علم کامل دی نگاہ بلکہ بندگان خاص رومی صاحب دے بندگان خاص اللہ ملک وجوب وحضروہم ہم جواز کی سل قلوب اللہ دے جڑے خاص بندن دلان دے راز دے آدھے اللہ دے جڑے خاص بندن وہ دلان دے راز دے آدھے کل کیا تھی سی توجہ حضور کے ملامو کل کیا تھی سی پرسوں کیا ہا پرسوں کیا تھی سی اگلے سال کیا تھی سی اللہ انہیں بسارا علم پڑھا دے بھیجے گئے اور حضرت بابا بلے شاہ انہوں نے تقریر تو شروع بیٹھ گئے حضرت بابا بلے شاہ کیونکہ ایک مدرسہ ہے مدرسہ ہے جامعہ اویسیہ سلطانیہ نظامیہ علامہ اجاز صاحب دی اویسی صاحب دی اللہ عمر دراز فرماوے اور اہل علاقے نے سوڑا انتظام کی تے اے سائنہ ذکر بھی ہے تے میلہ بھی ہے یعنی کہ پیر بھائی کتنے آئے بیٹھے ہیں بلمایا کہیں پوچھا پیر فرید تو فقیر بیٹھا تے تاؤں سے دی گلی بیچے پوچھ دا روز ہا عید گڑا بندے سمجھیں بندے بیمار بندے نہ بولو سات نواب آندہ پیر بھائی جی ای کو تھوڑی گھٹ کرائیں بھائی جی ای کو گھٹ کرائیں سات نواب آندہ میری آواز تہاڈے تک پہنچے تہاڈی آواز میرے تک پہنچے تاکہ پتہ لگے تو سمجھ دے بیٹھے سرائکی جو ہے نا سات نواب آندہ پیر او ایسا پیر ہا جلے بستا رکھے ہا یا جتی لہاوے ہا ہوں زمانے دے حکمران حاکم بادشاہ نواب کیسر خان جھگڑا کرے دا نواب صادق نال سائیں دی جتی میں کیسا سائیں دی جتی سائیں دا جوڑا سائیں دی نالین بلکہ نواب صادق جیا مرید کہنی تے پیر فرید جی ہاں تے نواب صادق مرید بھی ہاں تے آپ دا یار بھی ہاں تے رازدار بھی ہاں تے نواب سات نواب آپ دے مرید بھی ہاں کیسر خان مقصی والی تھل نواب امان اللہ نواب ارشد خان نواب کیسر خان مقصی نواب صادق سات نواب ہے دا پیر کہ ہوں جی تقریر تھی نہیں بے سندھ پنجاب دے بارڈر دے تے صادق آنکھیں سونا نال اون زمانے بادشاہ جتیاں یعنی کہ بستے جہن دے پیران دے تے آج پیر بستے جہن دے تبا جو نیوے کیتا سمجھ نہیں آئی انہیں کو نا ساڑے مرشد کریم سیاست ادس بردار نا بھائی بڑے سری بھی پر بھائی ساڑا کم نہیں ہوں زمانے بادشاہ پیران دے جتیاں بستے سنبھالے گا میں کہ پیر تا پیر ہوں دے مخدوم تا مخدوم ہوں دے میں کہ عمل ہی ہو جائے ہوئے حق بڑھ دے عمران خان تیری جتی چاہوے توجہ فرما باکہ شباز شریف تیری جتی چاہوے تو تا شہن شاہ ہی نا اے توجہ حضور دے غلام تے پیر فرید گزرے میرے والے توجہ آج کو پیر فرید گزرے تے سات نواب نال بھی لکھ کنال دا بادشاہ خواجہ غلام فرید پیر بھی ہے تے امیر بھی ہے حضوری میں گزرے تے تو سے دکلی بچ ایک فقیر بیٹھے آدھا بیٹھے عید کڑا پچھلے پاسے رہے غلام محمد صحیح عید کیونکہ ہنڈے دے مہینے بعد عید آمنی ہے نا لوگ ہیں کہ مفتی گزرے نا عالم گزرے نا علامہ اجاز صاحب گزرے مختار اویسی گزرے چشتی صاحب گزرے قاضی صاحب عید کرنا ہوا کہ بابا پتہ نہیں انہیں تری بڑھ دیں یا تری ہی بڑھ دیں پر جیڑی عید او بیٹھا پوچھ دا ہاں سبے جن سی جیڑی عید فقیر بیٹھا پوچھ دا ہاں شاہ سلیمان تاؤس بھی دا اور سے شاہ سلیمان جیڑا تاؤس بھی ہے نا سیادے اور مرید کے دا قبلہ عالم دا یعنی کہ کھرل دا مرید پیر ہون واسدہ سید شرط نہیں توجہ ہوئے پیر ہونے سے سید فقیر ہونے سے سید چارتر نہیں شاہ سلیمان تا اس میں دا اور سید پیر فرید گزرے
سمجھو لوگو وہ فقیر بیٹھا دے مٹی دے بیٹھے عید کڈا سمجھ اچھے تے عید کڈا مفتی گزرن مولوی گزرن پتہ نہیں کڈا ہے تے لنگھے میرا پیر فرید ہند سندھ دا راجا تے روہی دا خواجہ چاہے بنوائی بسر والی دید نا خواجہ غلام فرید کئی پوچھے فرید اے تے دس نبی کرنی کڈے ملیا ہے فرمایا چپ کر خلقت کو چے دی کون ہے او دا ہر دم فرید دے کون ہے قرآن بھی ہوئے ترجمہ کنزل ایمان بھی ہوئے نال تفسیر خضر عرفان بھی ہوئے نال حاشا نور عرفان بھی ہوئے والملک پاکستان بھی ہوئے والنال صوبہ بلوچستان بھی ہوئے اتو خواجہ غلام فریدہ دیوان ہوئے پڑھنا لگ جوانی ہوئے سبحان اللہ کردے بیٹھے میں یہ واسطہ دا اپنے دی تعریف تھی میں پوتر پھڑ دے یہ تھرمومیٹر پہ لینا اپنے دی تعریف تھی میں اگر کہیں دا پوتر چاچے یا آئی جی پناب لگا ہویا ابا جاتے اپنے دی تعریف تھی میں حیانی پوتر پھڑ دے اپنے دی تعریف تھی میں توجہ اپنے دی تعریف تھی میں پوتر پھڑ دے استاد دی تعریف تھی میں شگرد تھڑ دے پیر خواجہ محمود احمد اویسی دی تعریف تھی وے ہم مرید تھڑ دے حلالی یعنی کہ با ادب خواجہ نظام الدین اویسی اور خواجہ سلطان بالا دین اویسی اور محکم الدین سیرانی یا اویسی کرنے دی تعریف تھی پیر دی تعریف تھی وے مرید تھڑ دے اور میں کو آتھن دے ہو سخی حسین دی تعریف تھی وے شمیر نہیں نہیں سمجھے بندے میں کہ سیدی حسین بادشاہ دی پیر حسین مخدوم حسین شاہنشاہ دی تعریف تھی وے شمر نہیں عمر ابن سعد نہیں یزید نہیں حسینی تھر دے مٹھے محمد دی تعریف تھی وے ابو جہل نہیں مٹھے محمد نوکر ابو بکر سے دیکھ دا نارا رسالت نارا خلافت نارا حیدری بیٹھو پردے بیٹھے میں عاشق جڑا نا حضور جڑا ایتھا ٹھر دے قبر ہی ٹھردا ویسے سبحان اللہ یہ واسطے آدم نا زید چنگے نہیں ساوق دا بوٹا کدہی چینا نہیں تھیندا ساوق دا بوٹا کدہی چینا نہیں تھیندا زدی کدہی ہینا نہیں تھیندا ادب والے دے عرس تھیندے نے بے ادب دا منہ پھور ہینا نہیں تھیندا سمجھ سکے بندے نہیں سمجھ سکے یاد سبحان اللہ تے سائیں گزرے نے گل یاد ہے سائیں گزرے سائیں ڈٹھا ہی وے توجہ حضور دے عاشقو پوچھے نے پیر فرید تو سائیں ڈٹھا ہی وے فرمایا چپ کر میں سمجھدا رہی ہاں اپ سلطان اور عاشقین حضرت خواجہ غلام فرید قران دے حافظ بھی ہیں اپ عالم دین بھی ہیں یعنی کہ فخر جہاں اپ دے بھائی دے اپنے بھرا دے مرید دے بھیا دے اپ پتہ کیا فرمایا فرمایا چپ کر کوٹھے چڑھ چڑھ دے فریدا گھر گھر بلدی اگ میں سمجھے تھا میں لٹا اتھا لٹے سارا چٹ یہ توجہ حضور دے عاشقاں دے کلے جے ٹھڑ دے پے سبحان اللہ اے کمال اپنا تہاڈا نہیں اے سارا سائیں دا کمال ہے خواجہ صاحب پیر فرید نال تو ہم پوری کرنی ہے خواجہ صاحب خواجہ صاحب جن مدینے شریف سبحان اللہ سبحان پہلے میں فقیر دی گال پہ سنے نا خواجہ غلام فرید ساڈا پیر ہے پر وچے محمد دردا فقیر ہے میں کہ پہلے نوکر تو سمجھ اکے نوکر سمجھ نہیں آدے میں کہ بے وقوفا جے تے کو نوکر سمجھ نہیں آدے پر تے کو سردار کی میں سمجھ آ سکتا سونا صحیح توجہ ہے تہاڈی سبحان اللہ حضور دے عاشقو مجمع جمع غفیر ہے نبی دے عاشق دا مجمع ہے پیر فرید نال مرید صادق دے جوان نال اے ایویں جو مدینے شریف کے ادب ادب ایتھائیں آکھے تھوڑے تھکڑے تھوڑے کھاندڑی دھکے تے مکے بابا جی تھوڑے تھکڑے تھوڑے کھاندڑیاں تیرے نام تو مفت وکاندڑیاں آقا تیرے باندڑیاں دی باندڑے پر تیرے دردے ہن اگلی ہے گال سمجھو بڑی بریک لطیف گال خواجہ صاحب پیر فرید حضور دے روضے دے ہمارے شرطے کہنا ہمیں اے چھوڑی دیوار بڑی کھڑی ہے نا اے تے نال نیڑے نہیں آوند دے تے خواجہ صاحب تیری میں جالی دے کول لاپری میں نال نہیں سی لائے
سائیں آدھا کرے کچھ تے نواب صادق کا کے سونا کیا کھڑے آدھو سائیں کو بات بات کو سمجھ لے پیر فریدا کے صادق اسا جڑے آئے کھڑے نا مدینے سائیں دی دعوت تے آئے سبحان اللہ فرمایا پیر فرید فرمایا جڑا اسا آئے کھڑے نا اے نبی سے سا کو دعوت دتی ہے مدینے آئے اسا دعوت تے کھڑے تے پیر فرید اگے نواب صادق پوچھے سونا تسا کیا دو فرمایا میں جالے کنو سائی کو دعوت کھا دے نا سائی میرے کول تا خاص ہو صرف سائی کے سڑے وامن جان دو یا آمانی اتھائی پیر فرید حضور دے روزے دے جالے دے سامنے اتھائی پڑھتا بھی کھڑے اتھائی پڑھتا کھڑے من رارا قبری وجبت لہو شفاعت اتھائی نبی سے وہ روزے دے کھڑ دے دے کھڑے سنا ایک وار تا لنگا ساڑی تو جا دے سنگریا نسریا وڈے سا بالے کڈے سا بکرے وتھائی دے پر ایک وار تا لنگا ساڈی تو جا رہے سبحان اللہ ایک وار تا لنگا ساڈی تو او پیر فرید تے تاں سے نکل لیے گل یاد ہے کیونکہ دریاواں وچوں دریا وچوں نہر نکل دے نہریں وچوں کھال نکل دے سمجھ اوندی پے تانوں باتا وچوں باتا تے ایتھائی پیر فرید جو لنگے تے تاں سے شریف دی گلی وچ بندا دھرتی دے بیٹھے تاں سے شریف ڈسٹرکٹ ڈی جی خان ایتھے بیٹھا دے عید کڈنا جاننے والے جان کے سمجھنے والے بولنے والے بول پڑے بھائی آدھا بیٹھے عید عید مفتی لنگے مولوی گزرے حافظ گزرے پتہ تھی ویسے دل جاتا بیٹھے اے عید نہیں دے تھائی پیر فرید گزرے اون فقیر آواز دیتی ہے عید کڈا تے پیر فرید نواب صاحب جنو ہاتھ چھڑوائے تے جوان دل لڑ کے نیر پیر فرید دے تے جوان بہ کے دھرتی دے آکس فقیرا کیا بیٹھا دے آکس فقیرا تا حضور دے فرمایا آکس فقیرا کیا بیٹھا دی تو میرے کو توجہ فرمائے بات ظاہر کرا سونا کیا بیٹھا دی او کہ سنائی کئی کئی سال گزر گئے روز پوچھدا عید گڈا تے پیر فرید فرمایا یار ملے جڈا وال پوچھے صحیح یار ملے کڈا پیر فرید فرمائے میں مرے جڈا والا کہ صحیح میں مرے کڈا نظر تھی وے جڈا قبلہ جلے نظر سارے ایک پیر بھیا زمانے دا خطیب گزرے علامہ مولانا قاسم اویسی کہیں مدرسے دا پڑھیا نہ آیا ہیدر دا خواجہ سلطان بالا دین خواجہ نظام الدین اویسی دا نگاہ دا رنگیا ہویا خدا پاک دی قسم ہے بڑے بڑے شیخ الحدیث ہیں بڑے بڑے شیخ القران ہیں دنیا سن دی نہیں انہیں کو اذن مول سے بس کر ٹائم ٹھیک ہے جنے جوان شروع جو تھی ویہا حالانکہ کہیں مدرسے دا سر حدیث یعنی کہ کریمہ نامہ پند نامہ گلستہ بوستا صرف نحو اصول شاشق الکافیہ ایسا کوجی مولا حسن جلالین نے کتابا کنا پڑھیا ہویا لیکن پیراں دا رنگیا جو ہا جت آ وجے ہا ویا تا درساں دے پڑھے ہوئے بے ہو دے نکاحاں دے رنگے ਵੱਡੇ ਵੱਡੇ ਸਰਦਾਰ ਬਿਠੇ ਵੱਡੇ ਵੱਡੇ ਜਾਮ ਬਿਠੇ ਵੱਡੇ ਵੱਡੇ ਸਰਦਾਰ ਬਿਠੇ ਵੱਡੇ ਵੱਡੇ ਜਾਮ ਬਿਠੇ ਦੁਨੀਆ ਪੁੱਛਦੀ ਨਹੀਂ ਨਵਾਬ ਰੁੰਦੇ ਬਿਠੇ ਖੁਦਾ ਪਾਕ ਨਹੀਂ ਕਸਮ ਨਵਾਬ ਰੁੰ ਨਵਾਬ ਇਸਲਾਮਾਬਾਦ ਲਾਹੌਰ ਰੁੰਦੇ ਬਿਠੇ ਸਾਦਕਾਬਾਦ ਨਵਾਬ ਬੰਦਾ ਫਕੀਰ ਹੈ ਤੇ ਕਾਮਿਲ ਦੀ ਨਿਗਾਹ ਪੈ ਗਈ ਤੇ ਨਵਾਬ ਇੰਤਜ਼ਾਰਾ ਖੜੇ ਕਰਨ ਦੇ ਸੋਹਣਾ ਟਾਈਮ ਦੇਖੋ ਤਵੱਜੋ ਹੈ ਮਦਦ ਬੰਦਾ ਰੱਟ ਗਿਆ ਹੋਵੇ ਯਾਦ ਹੈ تے بابا بھلے شاہ پڑھنا ہے توجہ ہو بابا بھلے شاہ میں گل ایتھوں شروع کیتی تھی بابا بھلے شاہ بابا بھلے شاہ اوجدا ہے اوجی تاریخ 5000 سال دی اے توجہ تے بابے بھلے شاہ نو قصور شہر وچ تے بے قصور آیا قصور شہر وچ بے قصور آیا اے ہے مدرسہ تے بابا بھلے شاہ کو امر سین بی بی پاک پردے والے بی بی کھندے آئی ہے آکے استاد جی اس سیداں دا پتر ہے
توجہ جاسا توجہ جاسا اے سیدان دا اللہ تے بولے شاہ سید ہے لیکن مرید عنایت ارائید ہے عنایشہ حضور عنایشہ ارائید مرید ہے تے اما کے استاد جی جڑا پڑھاوے اون کو آدن معلم جڑا پڑھے اون کو آدن متعلم تے بابے بولے شاہ کو جاسا نہیں پیدا تھا تھا نہیں بے گئے اے اجا میں اے حیرہ وعدہ رکھے نا تقریر اگو دے کرنی تاکہ حیرہ ٹھیک ہووے تا وال دیوار کھڑی رہندی ہے تے کامل پیر ہووے وال ان پڑھ مولوی وی ہووے تر ویندے جے عالم بڑا ہووے تے اولیاء دا بے ادب ہووے کوئی شے نہیں کوئی شے بلے گا نہیں پر بار اس بلے شادی اما آئی توجہ فرما حضور دے غلام فقیر بننا پر میں تہی واسطے آتا نا کھیر ہووے کڑھیا کھیر ہووے کڑھیا سیرا پیا ہووے ٹھریا پر پیر ہووے پڑھیا پیر بننا فقیر امیر بننا استاد جی نو پڑھاوا امسن گئی بلے شاہ نو استاد آخیا بیٹا پڑھو الف توجہ یہ مدرسہ تے میں ہن الف تو شروع کر رہا بیٹا پڑھو پتری بیٹا پڑھو تو سیدا دا پتر ہے پڑھو الف بلے شاہ بسم اللہ پڑھ دے الف پڑھیا توجہ کیا پڑھیا الف توجہ پوری پوری توجہ الف استاد آکھیا بیٹا پڑھ بے استاد جی جلدی نہ کر پہلے الف کو تو ملن دے سمجھدار بندے سمجھدار مجمع سمجھدار مجمع بیمار بندہ نہ بولے اگر کوئی بیمار ہے تو صحیح دے صدقے صحیح دی نگاہ صدقے استاد نے آکھیا پتر تو سیداں دا سید ہے تے پیر ملنا ہے تے بڑا کرانا ہے تے سخی حسین دا کرانا ہے اے الف تو لا کے یا تک حروف تہجی 29 ہو تے پتر پڑھ لے انہاں کہ استاد جی تسی آکھے الف تے مایا کہ الف تے تسی آکھے بے چلو استاد جی میں پڑھ لینا ہن توجہ میں پڑھ لینا اے تو لا کے زیڈ تک اے ہن 26 حروف اے ہن 29 حروف مال استاد آ کے بیٹا ہوں پڑھ الف خالی بے تلے جڑے کڑی مدرسے پڑھن کن اوہے بولن جڑے کڑی آئے کا سائیں فرمائے تیرے استاد آ دے نہ بیٹا پڑھو الف الف بولے شاہ کے استاد آ کے ہوں بیٹا پڑھ الف خالی بے تلے ایک نقطہ تے اوتے دو نقطہ سے اوتے تری نقطہ جی میں تے ایک نقطہ ਇਥੇ ਹੀ ਬੁੱਲੇ ਸ਼ਾਹ ਬੋਲ ਪਏ ਉਹ ਉਸਤਾਦ ਜੀ ਪਹਿਲੇ ਹੇਕ ਨੁਕਤਾ ਵੱਲ ਟੂ ਵੱਲ ਟ੍ਰਾਈ ਕੰਮ ਉੱਤੇ ਬਣਿਆ ਵੱਲ ਉਸਤਾਦ ਜੀ ਵੱਲ ਹੇਕ ਨੁਕਤਾ ਜੀ ਵਿੱਚ ਕਹਿੰਦਾ ਕਿ ਉੱਤੇ ਉੱਤੇ ਫਕੀਰ ਦੀ ਬਾਤ ਹੈ ਭਾਈ ਫਕੀਰ ਦੀ ਬਾਤ ਹੈ ਫਕੀਰ ਦੀ ਬਾਤ ਹੈ ਉਸਤਾਦ ਜੀ ਤੁਸਾਂ ਕੇ ਅਲਫ ਖਾਲੀ ਬੇਤਲ ਹੇਕ ਨੁਕਤਾ ਤੇ ਉੱਤੇ ਦੋ ਨੁਕਤੇ ਸਾ ਉੱਤੇ ਸੇ ਉੱਤੇ ਤਰਾ ਨੁਕਤੇ ਜੀ ਵਿੱਚ ਹੇਕ ਨੁਕਤਾ ਉਸਤਾਦ ਜੀ ਤਾਇਆ ਕੇ ਹੇ ਖਾਲੀ ਖੇ ਉੱਤੇ ਇੱਕ ਨੁਕਤਾ ਦਾਲ ਖਾਲੀ ਜ਼ਾਲ ਉੱਤੇ ਰੇ ਖਾਲੀ استاد کہ بالکل خالی ہے نہ نقطہ اوتے نہ فتح نہ زمہ نہ کسرہ زبر سے تے کوئی شک استاد جی الف خالی نہیں اوتے کول دا خزانہ ایتھائی بابے بلے شاہ دا پیر بولے انہاں کہ پتر تو پڑھ تے نہیں سکدا چلو ساکو پڑھائی وال چلو تو ساکو پڑھاوا چلو پڑھتا نہیں پڑھائی تے وان ایتھائی بلے شاہ بولے توجہ فرمائے تے استاد جی نہیں پڑھ پڑھ کو الف کافی بھولیا جائے تے رب راضی اے جمعہ خمیس تے چھڑ چھڑ کیا سبحان اللہ سبحان اللہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ
رسالت نعرہ خلافت نعرہ حیدری. کئی بندے کی تھائیں سمجھ میں دن کئی درباراں سمجھ کوئی مکے جا کے نہیں سمجھ دے ہووے اجازت بہو سلطان اتو بولے اوان جوانے علی سہی دا پتر ہے بہو سلطان اوان علی سہی دے پترین دے پتر امام محمد دی اولاد ہے جڑے جھنڈیر ہیں اے غازی عباس دی اولاد ہے الویوی علی سہی دی اولاد ہے صحیح سید کون صدوے سن فرمایا سید او صدوے سن جن دی اما بطول ہووے نانا محمد رسول اللہ غازی عباس علمدار اولاد علی ہے امام حسن تے امام حسین آل نبی تے اولاد علی تے بہو سلطان بولے سبحان اللہ آ فرما دینے تم میں ترکو سجن نہیں بن دے بھاوے لکھ دودھ چولیاں پلا نبی سائیں حدیث مسلم سن نبی سائیں تو اصحاب رسول کچھ ہوں ویلے حضور دی 40 سال اے دے توجہ پوری جا سکتی عاشقاں بات بھی ضروری ہے عالماں بات بھی ضروری ہے صوفیاں بات بھی ضروری ہے یا رسول اللہ تساں اے دسو تساں کڈن دے نبی بڑے ہوئے توجہ جا سا حضور دے غلامو بندہ جاگے چ آندے پہلے جمدے پلدے پڑھدے وال ونج کچھ بڑھدے لیکن جڑا نبی ہے وہ جمدا ہے نہ پلدے نہ پڑھدے ازل تو نبی بن نکتا نکتا اہل علم حضرت شریف فرماؤ نبی اتھا ولی بن دے اتھا ہی بن دے ولی بھی بن دے غوث بن دے لیکن نبی نہیں بن سکتا جڑا بندہ ہون کوئی بندہ آکھے نا اللہ میں کو نبی بنا دے وہ بندہ کافر تھی بس جڑا بندہ دعا مانگے نا اللہ میں کو نبی بنا کیونکہ نبی تو بعد کوئی نبی نہیں بندہ کہیا کہ اللہ میں کو غوث بنا میں کو کتو بنا بالکل ٹھیک میں کہ شرف الدین شرف کو 6 سال گزر گئے اللہ میں کو علی بنا اللہ فرمایا بس کر اللہ فرمایا سال مانگ اللہ میں کو علی بنا بڑا سال گزر گئے فرمایا علی نہیں بن سکتا فرمایا بل کعبہ بیا بنا ہوں اللہ
نبی سائیں جلال چ نہیں ہے آپ جمال چ ہے. آقا فرمایا کون تو نبی یوں کون تو نبی یوں و آدم بین روح و جسد او کما کان نبی. نبی سی فرمایا جے آدم جسم دے کار دے درمیان ہا میں محمد ہوں ویلے بھی نبوت تے پئی بیٹھا. سبحان اللہ سبحان اللہ. نبی اصل تو نبی ہن توجہ پوری رکھنی آخری بندے تک. نظام آباد دے لوگو سلطان آباد دے لوگو سات آباد دے لوگو میرے پیر بھائیو سب تو پہلے اعلان نبوت دے نبی سے کیتے سب تو جے پہلے نبی سائیں کو منیا بھی ہے تے پہلے پہلے کلمہ پڑھیا بھی. ہن پڑھے لکھے لوگ بولے پڑھے لکھے نبی دے عاشق جے پہلے پہلے نبی کو منیا بھی ہے تے نبی دا کلمہ پڑھنا بھائی گل ہے نبی کو دلوں مننا. اون دا نام ہے تاجدار صداقت سیدنا ابوبکر صدیق. نبی دا کلمہ پڑھ کے توجہ فرما کے بڑا بات بڑی گہری ہے. اے تو سبحان اللہ بیٹھو جا کے بیٹھو. حتی 41 42 43 44 45 حتی کہ 50 سال حضور دی ایج گزر گئی. کتنی 40 سال حضور دا اعلان نبوت حضور 10 سال گزر گئے. میں کہ اللہ نماز نہ اللہ نماز دا حکم دتے نہ روزے دا. نماز دا ہونے ملی نا جڑے حضور معراج دے گئے. سبحان اللہ ہونے حضور دی 52 سال عمر آئی. کتنا اعلان نبی سے کیتے 40 سال دی عمر وچ تے میں کہ ربا نماز 12 سال گزر گئے. اللہ فرمائے نماز کو دیر ہے پہلے امام کو تا مننے. سبحان اللہ کیا بات ہے. جی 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 پڑھ لکھے حضرات تشریف فرما اگر بات سمجھنا ہے پھر سمجھو. 12 سال گزر گئے جتھا اللہ تعالی 700 دفعہ کہ اقیم الصلاۃ اقیم الصلاۃ او بعد ذکر میں کہ اللہ نماز فرمایا نماز کو دیر ایتھے پیر فرید بولے توہا کو ناز نماز دے اسا کٹھے یار دے ناز دے کیا کو رہ گئے ہوش نماز دے. سبحان اللہ کئی پیر فرید دا جڑا عشق فرید استاد تھیا سب علم عمل برباد تھیا پر حضرت ہون دل آباد تھیا. سبحان اللہ. پر میرا ایک سوال ہے سنو سندھ تے پنجاب دے لوگوں 12 سال رب نماز دا حکم جڑے حضور معراج تے گن نماز کیتی بھی جان والا پجا تے بل بچا کیتی ہن تے بل میرا سوال ہے پر 12 سال حتی کہ 39,000 بندہ کلمہ نبی دا پڑھ کے مسلمان تھی گیا تھا نماز کا ہائی کہنا. اللہ فرمائے نماز کو دیر ہے پہلے میرے یار کو مننے. سبحان اللہ. اللہ تعالیٰ نماز دا حکم تے معراج علی راہ دا فرمائے میرے یار کو مننو اتو ثابت اے تھیا یار پہلے نبی پہلے نماز بعد ویسی دلیل کہ قرآن اللہ فرمایا وتو اسرو ہو وتو وقع روح ہو وتو سب ہو اللہ فرمایا تعظیم مصطفی پہلے وقار مصطفی پہلے تسبیح تحلیل بعد چ. سبحان اللہ سبحان اللہ. اے توجہ ہو سبحان اللہ درد بیٹھے ہی سبحان اللہ وتو اسرو ہو فرمایا تعظیم مصطفی پہلے 12 سال لگ گئے. بل میرا ایک بیا سوال ہے قبلہ مرشد کریم دی موجودگی اچ پر 12 سال اصحاب کیا کرنے رہ گئے 38,000 یا 39,000 بندہ رب نماز کا حکم نہیں دیتا تو میرا تے کہ نہ ہوں ملے ملے 12 سال کیا کرنے رہے ہیں 12 سال عبادت کیا ہے نبی دی ذات یا درود پڑھ کے رہے ہیں یا دیدار مصطفیٰ کا قال اٹھائیں عید کڈا یار ملے یار میں بس 12 سال صرف دیدار مصطفیٰ ہونا تو سمجھو نبی دی عاشق تشریف ما ہے گا. اچھا نبی صحیح کے میرا دے حضور ساکوی رنگو جا سارے کو ایک کران کے سارا پیچھو آندا پہ وہ ویسے کرنی تو. اچھا نمازہ رب کی تھی بھی تہن بجھا آتے بچہ کی تھی ہن کہنے آکے نبی صحیح دے آکے سمجھو ہوئے نو پاٹے نبی سے آئے بھی ہیں نبی سے واپس موسیٰ کلیم اللہ کا ہے سوڑھا کہنا پرسن توجہ فرمائے بس سوڑھا کہنا پرسن کہ رب کو پتا تھے ہاں رب دے میں تھپڑے پانجھا اللہ تعالیٰ فرمایا اے موسیٰ کلیم اللہ کو پتا لگے رب تے محمدی یاری کی تھی ایدے مناون تو صدقے رب دے منن تو صدقے خواجہ محمد یارا دے نبی صحیح تیرے منہ دکھاون تو صدقے خدا صحیح محمد بڑا تو صدقے تیرے میم دے برکے پاون تو صدقے. اچھا نبی صحیح جلے نمازہ گھن دے ہیں پانچ
اصحاب رسول صبح ملاقات تھی ہے یا رسول اللہ رات معراج دے نبی سے فرمانا یا رسول اللہ رب ہے کیویں نبی سے فرمایا رائی تو ربی فی احسن صورہ میرا رب ڈاڈا سونا سبحان اللہ اصحاب رسول آکھن لگے حضرت الرحمن آکھن لگا سونا کتنا سونا ہے نبی سے فرمایا اون دی مثال تا دے وا جو مثال اچھا ہوے سبحان اللہ او ہے بے مثلو بے مثال بے مثال کیا سادی ہوئی سبحان اللہ جس بھی ہے رس بھی ہے مس بھی ہے او نا کو بس ہے نماز کتنی ملان پانچ اچھا سی تحفہ تے آ گئے پڑھوں کیویں نبی سائیں کیتی ہے صحابہ کیتی ہے نبی نال گال تے نبی سی رب کو کیتی ہے کال سبحان اللہ قران پورے 30 سپارے وچ نماز دا ذکر ہے رکعتاں دا ذکر رکعتاں ذکر حضور ہے نہیں نبی سی عرض کیتی یا اللہ رکعتاں کیویں اللہ فرمایا محبوبا تو ہی میرا یار تو ہی محبوب میں تیرا منہ ہے رکعتا مدنی آپ بنا رکعتا اے نبی صحیح بنا توجہ ہو بھائی ان کا شو یہ رکعتا نماز دا نبی صحیح بنا نبی صحیح فجر دا رکعتا بنائیں چار میرے تیرے نبی کتنی رکعتا فجر جا جڑے بندے نماز پڑھ دے فجر دے نال نہیں پڑھ دے نا چلو اڑیا کم تھی بو بے بولو تو صحیح ائے بھی یہی پڑھا کر بھی یہی پڑھا کر توجہ حضور دے غلامو اچھا فجر دا نبی سی رکعتا کتنی بنانے اے نبی سی بنائے زہر دا رکعتا 12 کچھ بندے بولے نے یہ کمی ہے سائیں وچ کمی کائیں نہیں پیراں وچ کمی کائیں نہیں ساڈے وچ کمی ہے دودھ وچ کمی کائیں اچھا جمعے دا رکعتا کتنی ہے 14 عصر دا 8 تے ول 7 مغرب عشاء دا کتنی ہے 12 ہن پوری توجہ ہوے ہی پاسے بات سائیں نہیں کرنی اچھا نبی سائیں اپنے سنتا فجر دا رکھن پر ہے فجر دے نبی سی سنتا ہے رکھن اگوں فجر دے سنتا پہلے تے رب دے فرض ڈرو نہ بولو اے جی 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 پڑھ تو کھلو کرے نبی سی اپنے سنتا رکھن دو فجر دے سنتا پہلے نا ایرے کو ایک بار دن تکبیر تحریمہ اے تک ہاتھ اٹھاونا فرض ہے کنا تک ہاتھ لاونا سنت ہے سنت پہلے نبی سی سنتا فجر دے رکھن پہلے تے رب دے فرض بعد وچ اچھا ول زہر دے نبی سی اپنا سنتا رکھن بولے تے نبی ڈھلا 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 یہ ڈھلا رہ کے لوک جہی مال ویسن ساڈی روحی وچ بھی لوک لا کا کوا کے جڑے بندے نوں رہ کے بولے ہاں بولو تو صحیح بولو تو صحیح اچھا اے جمعے دا چار سنتا پہلے حضور ٹھیک پڑھدا کھڑا تے جمعے دے دو فرض بعد وچ چار سنتا فجر دے دو سنتا زہر دے دو چار سنتا جمعے دے چار سنتا عصر دے چار سنتا تے رب دے چار فرض بعد وچ ٹھیک ہے توجہ ہے اچھا عشاء دے چار سنتا جمعہ رلا دے فجر زہر عصر عشاء تے جمعہ اے پڑھ دین پنج میں کہ سنتا پہلے ایک میری جڑی تقریر بہت ہی پنجابی زبان ہے اے مادری زبان میں نہیں سرائی کی تا واسطے لیکن جڑی میں خطابت کرتا میں 29 سال ہو گئے پنجابی زبان ہے تے میں انشاءاللہ سائیں دی نگال سل کے سائیں دی زبان میں سرائی کی تو ہو گئے اچھا ایک بندہ بول جاؤ گا اسی صاحب میں کہ ہویا کی ہے انہاں کہ مغرب دی جڑی نماز دی تو چھڑ دتی ہے میں کہ نہیں چھٹی آ کے پھر دسو پھر فرض پہلے نے میں کہ بھائی بھاڑیا تے کوئی سارا رکعتا پہ گڑا ہے فجر دا زہر دا عصر دا عشاء دا جمعہ دا سنتا پر اوہ کہ میں کوئی پتہ نہیں میں مغرب دی دسو مولوی جی اللہ مراد دیکھو کرما پڑھتے مولوی بولو تا سبحان اللہ اوہ کہ مولوی جی مولوی جی گل اگے تینوں نہیں کرا دینی مغرب دی میں کہ میں مغرب وچ حکمت مفتی احمد خان نعیمی تفسیر نعیمی نے لکھے دے جلے حضور مکے تو مدینے ہیں مسجد قبلہ تائیں ہیں تے حضور مغرب دی میں نماز پڑھاون لگن تے یہود شور کیتے اللہ فرمایا مدنیا میں برداشت نہیں کر سکتا ہی شور وچ پہلے فرض پڑھا ہوں تو سنتا جا سبحان اللہ نعرہ تکبیر سلطانیہ شاہ پر شریف اے توجہ ناراض تا نہیں ہوئے
مولوی جی سانو دسو میں کہ وہ تے کو فجر دا سنتا پہلے اے گل ٹھیک ہے زہر دا سنتا جمعہ دا سنتا ایویں پیر ہوے امیر ہوے فقیر سنتا پہلے رب دے فرض مولا علی صحیح پہان دے اچھا اللہ نہیں بولیا مدنی اپنے سنتا تے پہلے رکھی میرے فرض اے رب نہیں آکھا اللہ فرمائے تو میرا یار ہے محبوب تو مخلوق دا مالک مختار ہے تو میرا یار ہے یارہ نہ لکھے اتھائی بھلے شاہ دے پتھر دل گلاب نہیں ہو دے کورے کاغذ کتاب نہیں ہو دے بھلیا جے لالی یاری پھر یارہ نہ لے حساب نہیں آتا اللہ نہیں بول سکے بیمار بندے نہیں بول سکے پتھر دل گلاب نہیں ہوندے کورے کاغذ علامہ جان صاحب کورے کاغذ کتاب نہیں ہوندے بھلیا جے لالی یاری پھر یارا نال حساب یار بولن یار بولن سبحان اللہ نبی صحیح اپنے سنتا رکھے نے پہلے رب دے فرض ٹھیک ہے ایویں ہے غلط ہے نہیں علی صحیح پہ آ دین مسجد نبوی شریف مدینے دی گلی ہے تے علی صحیح دی لگدی آندی قدماں والی تلی ہے ابو کھڑے ہیں دو منافق کلمہ تے کھڑے ہیں پڑھی توجہ اُتھو کلمہ پڑھیا نے دلو نبی دا کلمہ سمجھا ہے قبلہ صحیح قبلہ قبلہ اچھا انہاں کیسے علی سائیں دے بارے نبی سائیں کہ انا مدینہ تل علم و علی جن بابو ہا میں علم دا شہر علی دروازہ ہے نبی سی فرمائے من کن تو مولا فہادا علی مولا جدا میں مولا علی مولا ہے کہ علی سائیں کیوں پوچھ دے ہیں آکھن لگے یا علی ساکو مسئلہ تے سمجھاؤ علی صحیح فرمایا نماز دا ٹائم تھی مرا جلدی پوچھو او گلی دے وچ آ گئے علی سے مسجد دے وینے نے آکھن لگے یا علی مسئلہ ساڈے کئی دن دا اے ذہن وچ گھمدا ہے سنتا تہاڈے نبی دا پہلے تے رب دے فرض بعد وچ پر سانو اے دسو کلمے وچ لا الہ پہلے سبحان اللہ بندے کون کے کلمے وچ غریب آئی نا در منافقا چال نہ رکھا کر دے ٹور پیا کر دل نو ٹور پیا کر یہ نہ کیتا کر یعنی کہ 20,000 مکایا تھانے دار نال تری اپنی جیب وچ توجہ نہیں کیتا نہیں کیتا حضور فرمایا جی غور فرمایا ہے ایتھا نبی دے عاشق بیٹھے نے خون دے اودے نال مدعی دے نال تے اپ ملزم دے نال توجہ فرمایا علی صحیح کو پوچھے منافق اے توجہ سبحان اللہ یا علی سا کو اے دسو یا علی سا کو اے دسو بات تھی مکے دا پیا کیا صحیح بچو جوانا علی سی فرمایا منافقو رب دی خیرت برداشت نہیں کیتا اللہ فرمایا مدنیا نماز سنتا تیرے پہلے میرے فرض بعد چن کوئی گل نہیں اللہ فرمایا مدنیا بندہ ہو سی کافر بندہ ہو سی بے دین بندہ ہو سی مڑے چا بندہ ہو سی کافر بندہ ہو سی یہودی بندہ ہو سی موتی بندہ ہو سی ناپاک پہلے لا الہ الا اللہ پڑھ لے سا جلے بندہ پاک تھی لے سی تو محمد رسول اللہ بندے سوال کے سنو سورہ یاسین دے سات مبین ہیں حضور حضور والی نگاہ بندے پوچھے سورہ یاسین علی سے کہنے وکل شیئن احصینا فی امام مبین یا علی امام مبین کہو وکل شیئن احصینا فی امام امام مبین منا ظاہر ہے امام منا سردار ہے امام مبین کون ہے علی سے فرما امام مبین علی توجہ حضور فرمایا توجہ امام مبین کون زہرا دا شوہر کعبے دا گبا غازی عباس دا بابا حسین دا ابا فرمایا امام مبین مایا منافق بال پوچھے ایسی ہے جڑی گلی ہے جی قبیلہ
عربی میں نمل کہتے ہیں اردو میں چونٹی کہتے ہیں پنجابی کیڑی کہندے نے تے سرائے کی قبیلے آ توجہ فرماؤ یعنی اے جڑا قبیلے ٹر جاویندے تے جے امام مبین دس انہے چ مذکر کیڑے ہیں حضور حضور علی سید قدمے دے ہتھ رکھے نے منافق علم دے اعتراف کیتے نے انہے چ نر کیڑے ہیں قبیلہ قبیلہ قبیلے نا اساں دے قبیلے نر تے قبیلے ماجیے تے حضور قبیلے یعنی تیرے علم دا پتہ لگ جائے گا سانوں دسو انہاں وچ نر کیڑے ہیں تے ماجا کیڑے ہیں علی سید نے ڈٹھے علی سی فرمایا جیڑا قبیلہ تیز ٹر جا پے اے نر ہے ان قبیلہ شکل ہکا جیڑا ہولے ہولے ٹر جا پے ہولے ہولے آرام آرام نال اہن مادی کو کہ کیویں فرمایا جڑا ہولے ٹر دین قبیلہ اہن حاملہ بیٹھے کہیں نہیں بیٹھے کہیں قدم دے ہاتھ رکھنے یا علی اتنا علم آیا کتھوں ہے فرمایا میرا کمال نہیں کہ میٹھے محمد یار اتھے صابر فقیر بولے اور قرآن بھی سنی نبی دا فرمان صابر گزرے نٹ مبارک پور دا جوانا تے ہاں نٹ جے لگی میں اوندے کئی ولی ہو جو کامل کڈھر وٹ تماشے کرنا دسی ہن سڈے جے دے آئے جے وٹ نکلے نا بھلو پتہ کیا دا سڈے جے دے او پڑھیا ہویا کنا نگاہاں دا رنگیا ہویا او ہی واسطے دا وٹے شانہ والا ہے محمد سید ہاتھ نہ پوچھ جو کے سبحان اللہ فقیر بولے ہاں نٹ ادا میں بڑے شانہ والا محمد سیدی ہاتھ نہ پوچھو سیدی ہاتھ نہ پوچھو جو کہہ تئی ہے پر قرآن سمے الف تو کیا تئی ہے نہ رسیاں کسیاں چاہے ناپ تول ودا سیدی ہاتھ اے تئی ہے یا او تئی ہے بس صابر مقدی کال مکا خدا جے تئی ہے خدا جے تئی ہے حد محمدی او تئی ہے میں 1994 وچ کئی شاناں دی ہائی باویں پڑھ لکھایا ہاں 94 وچ حضور نظام الملک میرے مخدوم میرے قبلہ کعبہ مرشد خواجہ نظام الدین اویسی سرکار دا مرید تھا یہ سارا سبحان اللہ ادنا سا بندہ ہو کوئی صاحب توقیر نہیں ہوں ادنا سا بندہ ہو کوئی صاحب توقیر نہیں ہوں تقریر میری قابل تعریف نہیں آدھے ہندو تو ہوں مگر قابل شفیر نہیں ہوں اے توجہ حضور دا کلام سبحان اللہ اے کتھے دلو رام ہندو گزرے اے توجہ ٹائم اے تو سبحان اللہ دلو رام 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 دلو رام تو نبی سیدا لکھے نا پتہ کیا لکھے دل رام ادے عظیم شان ہے شان محمد سبحان اللہ اے لفظ ہندو دے کہندے اگر میں نعت پڑھا تو نعت پڑھ پیر فرید پیر خواجہ محمود امویس سرکار تعریف کرے کمال نہیں اے ویسا سید نو کرن نو کر سردار تعریف کریں دے ہو دے کمال ہوے غیر مسلم سبحان اللہ بات بات سمجھو بات سمجھو او مرید پیراں دی تعریف شکر دے استاد دی تعریف صحابی نبی دی تعریف ہوے غیر مسلم وہ ہندو آدے ہندو ہندو آدے آدے عظیم شان ہے شان محمد خدا خود مرتبہ دان محمد کئی پوچھا تیرا کاروبار شغل کیا ہے ادے بتاؤں کیا شغل کوسری اپنا میں تو ہوں ہر دم سنا خان محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری قدیم پاکستان خزانے حضور شاہپور شریف کیا بات توجہ ہے بابا کھڑتے بیٹھے ہوئے چاس بھی ہے راس بھی ہے ماس بھی ہے جنہ دا میں نوکر ہوں نا سائیں دا نوکر ہوں نا چاس رکھ چھوڑی ہوئے میں 2 گھنٹے تقریر کرنا ایک بندہ حال بن جاتا نوکری ہے نا سائیں والا دے وہ سائیں کہنا کاروبار کیا ہے وہ پتہ ہے لوگ یہاں کیا مفتی یہاں کیا سائیں تین دل رام نبی دی تعریف نعتہ لکھے نہیں کلمہ پڑھ وہ کہ کلمہ میں بعد میں پڑھوں گا اتنی التجا ہے مسلمانوں سے سبحان اللہ اور سنو پتہ کیا دے
ਉਹਦੇ ਮੇ ਕੋ ਇਹ ਦੱਸੋ ਤੂੰ ਸਵਾਲ ਕੀਤੇ ਹਿੰਦੂ ਉਹਦੇ ਨਾਮ ਮੁਹਰਮ ਕੋ ਜੈ ਪਾਣੀ ਬੰਦ ਕੀਤਾ ਆ ਉਹ ਸਾਡਾ ਹਿੰਦੂ ਆ ਜਾਂ ਤੁਹਾਡਾ ਗੱਲ ਮੁੱਕ ਗਈ ਗੱਲ ਮੁੱਕ ਗਈ ਗੱਲ ਪਹੁੰਚ ਗਈ ਬੜੀ ਮੁੱਕ ਗਈ ਉਹ ਹਿੰਦੂ ਆ ਜਾਂ ਉਹ ਕਹੇ 61 ਹਿਜਰੀ 61 ਹਿਜਰੀ 56 ਸਾਲ 5 ਮਹੀਨੇ 5 ਦਿਨ ਜੈ ਸ਼ਹਜ਼ਾਦਾ ਦੀ ਉਮਰ ਰਹੀ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਜੈ ਗੱਲ ਦੇ ਖੰਜਰ ਚਲਾਏ ਉਹ ਸਾਡਾ ਹਿੰਦੂ ਆ ਜਾਂ ਤੁਹਾਡਾ ਸ਼ਿਮਰ ਉਹ ਪਤਾ ਕਮਾਲ ਕੀਤੇ ਉਹ ਕਹੇ ਇਹੋ ਜੀ ਬੇਵਫਾ ਮੁਸਲਮਾਨ ਕੌਮ ਉਹ ਦਿਲੂ ਰਾਮ ਅਧੇ ਅਧੇ ਅਗਰ ਇੰਡੀਆ ਮੇ ਆ ਜਾਤੇ ਹੁਸੈਨ ਤਵੱਜੋ ਤਵੱਜੋ ਚਿੱਟੀਆਂ ਡਾੜੀਆਂ ਵਾਲੇ ਚਿੱਟੀਆਂ ਡਾੜੀਆਂ ਵਾਲੇ چوکٹ پہ سجدہ کرتے ہم انڈیا کی سرزمین پہ حسین کو بھگوان پکارا وہ آخری گال مکا دیتی ہے آدھے کتب خانے کیے منسوخ سارے توجہ ہوئے ہندو آدھے کتب خانے کیے کتاب جمع کتب کتب خانے کیے منسوخ سارے کتاب حق ہے قرآن محمد گال مکا دیتی ہے اچھا بھئی اتھا آپ آج اتھا آئے بیٹھے ہیں مہمان ہی بڑے بل میزبان ہی بڑا یہ اینہ سڑے جے دے سلطان کریم حضور قبلہ خواجہ نظام ہوتی وال آستان عالیہ اویسیہ نظامیہ سلطانیہ دے بادشاہ جانشین حضور قبلہ خواجہ محمود احمد سین اویس تشریف فرما ہے اے توارے کل پوچھتا اے مدرسہ اے قرآن اے گلشن اے چلدا رہے باوے تیرے علاقے تو جتھوں آئی باوے کشمور جو آئی سکھاری جو آئی بکھاری جو ہر کئی نال سیاسی لیڈر مقابلہ کریں فقیر نال عالم نال مقابلہ نہ کرے جلے گال مدرسے مسجد یا ونجے بل مقابلہ بے پاسے سیاست کری توجہ کرنا پر ای پاسے سیاست بالکل نہ کری بابا جلے درس قرآن دی گال لگے بلکہ ڈی پی او صاحب بابل پورن ہوا کہ بابا جب مذہب کی بات ہے پھر ہمیں پتہ نہیں بھائی ڈی پی او صاحب کہنے لگے نا بھائی بس بس نا بھائی نا جلے دین دی گال آوے بل مسئلہ انا نہ بنا اچھا اے مدرسہ چلدا رہے تے اے ٹائی پئی اے 80,000 روپے دی اے اچھا اے دسو تو نے کوئی شاہد منگدا اے مدرسہ ایتھے چلدا وی اے خزانہ مل دین بال پڑھ دین بال پڑھ دین نا اے جوان دی بڑی خوش قسم دی مولانا اجاز مویسی میرے پیر بھائی دی ہر جمعہ شاہپور شریف میں کہدی تہاڈے کنے مسجد کہ نہیں میں کہدی مسجد صحیح نوکری نہیں سائیں دے سلامن دو صدقے ول ونجن دو صدقے سبحان اللہ اچھا اے کوئی بندہ جڑا 5,000 روپے پنج تن پاک دے صدقے سبحان اللہ مول میں کو چھوڑو مولا جا سا کو چھوڑو سا کو چھوڑو کے چھوڑو گال لکھڑی درس قران دی کوئی اے بندہ جڑا پنج تن پاک دے نام دے 5,000 روپے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر اللہ اے نہ کیا قبول مقبول ہاں جی احمد خان صاحب نے سردار صاحب نے 5,000 قبول ہاں جی احمد خان مزار اچھا 5,000 بے بزرگ شریف صابر حسین صاحب واہ واہ اللہ تعالیٰ استقامت آفر مہینہ 5,000 اچھا 5,000 روپیہ بے میں سارے دوست پیر بھائی لے گئے 5,000 حافظ اختر سر صاحب نعرہ تکبیر اللہ عمر دراز فرماوے اللہ عمر دراز فرماوے بندیا دن مہنگائیاں ڈھیر ہیں میں کہ مہنگائیاں ڈھیر ہیں میلاد والی لوگ کر دے پین وہاں کہ جیسا کو مہنگائی کیا دیئے لین جانے تو پیر حسین جانے دے والا جانے سبحان اللہ سبحان اللہ جبیل سرکار 5,000 روپے دیتے اللہ قبول فرماوے مالک قبول فرماوے مالک قبول فرماوے مالک قبول فرماوے بہاول خان چانڈیا صاحب نے 10,000 روپے اللہ قبول فرماوے اللہ دی عمر دراز فرماوے اللہ تک بچے نہ بادشاہ فرماوے دعا کیتا کرے کھانے دے پیسے نہ لگے واہ موہے بلی صاحب یعنی کہ
محب لگا صاحب نے 40,000 روپیہ گٹا دے اللہ تعالی قبول فرماوے ایک سارے بے بزرگن جنہ 2,000 دے اللہ قبول فرماوے اچھا اچھا پہلے بھی ہن اللہ برکت عطا فرماوے جوان کہہ رہا ہے جوان کہہ رہا ہے یہ جوان مان ہوں تا نڈڑو پر گال ڈاڈی وڈڑو مٹھڑو سا مکھے خبر تے کوئی چھا گل ہے سبحان اللہ واہ اللہ قبول فرماوے اللہ حاجی اکبر خان سمجھڑا سویترا حاجی اکبر خان انہاں 100,000 روپے دے اللہ قبول سبحان اللہ جوان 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 اچھا جوان بیٹھا لکیا تو آ کے دے اون والا جا رہا ہے 100,000 روپے دے اللہ قبول فرمایا تے جی 500,000 روپے دے ہاں اللہ تعالی عمر دراز فرماوے اچھا اے 2000 روپے آ آ ونجے گال تو لکھاں دے پہنچ گئی ہے 2000 روپے نبی سائیں دے اعلان کیتے نا تے حضرت عثمان غنی اٹھے یا رسول اللہ 1000 اٹھ بمائے ساد عثمان جنگے تبوک واسطے میں سبحان اللہ بڑ نبی سائیں اعلان کیتے ہے کوئی جنگ واسطے چندا بڑ عثمان غنی اٹھے غنی نورین سائیں 1000 اٹھ لگیا ہویا نام مصطفیٰ تو بل ایک اٹھنے مل لیا لو بھی اٹھنے مل بڑ نبی سائیں اعلان کیتے مدنی یا رسول اللہ کا مولا مٹھل ماہیا چنا 1000 یعنی کہ 3000 اٹھ لگے لڑائے میٹھے محمد تو قربان سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر اچھا واہ واہ ظفر اقبال لنگا صاحب ظفر اقبال اے بس نہیں بھی لنگاواں دی ایک بار لنگا ساڈی تو یاد اچھا انہاں 50,000 دتے ظفر اقبال لنگا صاحب نے 50,000 دتے مالک قبول فرماوے اللہ تعالی بچے دی عمر دراز فرمائے واہ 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 نوجوان ماں عمر رے پر انہاں ہی نہ کیا نہ ہے والے صاحب والے اج محمد اجمل حاجی محمد اجمل صاحب 1000 دتے اللہ قبول فرماوے 1000 لنگا وے بھائی پشاور دور دور لوگ آ گئے زمین زمین وہا دے تے او ہن مالک سردار پہ پوچھے بھائی جو کا خرچہ ہویا ہے کچھ بچ جائے بچدا ہے کوئی نہ تے ساڈا سفر دا ڈبرڑا ہی انہاں کہ جناب 20 لاکھ دا ڈیزل لگا ہے میں کہ اچھا کرے کرے ہو گیا جی وہ کہ جی 10 لاکھ دا خرچہ گیا اے ہلاں دا تے 30 لاکھ دی سائیں ڈی اے پی تے اے لگی سائیں اچھا فرمایا حساب تیرا ٹھیک ہے نوکری تری کھا گن تلور کھا گن ہرن کھا گن اے پیسے او دے گے اے دے گے وہ کہ جڑا 500 نیاں دا پہ ہی لوڑ وہ کہ صحیح مولوی اجاز صاحب ایک حافظ صاحب آ گیا ہوں اللہ دے نال سڈ مارے میں 500 لے دتے وہ کہ شکر ہے وہ کہ یہ اترے خرچے ساتھ گھن گے وے مولوی یہ اترے خرچے اچھا ہاں جی سی جی اچھا اچھا بھی کافی بندے میں تا گال ہے مصروف تھی تو صحیح مگن تھی کہ ہاں اچھا اللہ تعالیٰ قبول فرماوے اے اتلے خرچے نہیں اے رب دی مرضی ہسپتال لواوے تھانے لواوے اے رب دی مرضی اپنے گھر دے لواوے ماشاءاللہ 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 اے کوئی 500 لائے کوئی 1000 لائے کوئی 2000 لائے آ بھی جوانا ماشاءاللہ ماشاءاللہ جزاک اللہ اے سارا اجرا گلشن ہے نا سارا اچھا صحیح آپ صرف پیر نہیں فقیر پیر بھی ہے اتنا امیر بندہ تھی دے سیدھے سادے میں تا قربان تھی وسائی دے نال میں تا ایک دفعہ کہ میں کسی بٹا خان پور کٹورے فرمایا فقیر ہے کیا بٹا یعنی کہ اتنا پیر بھی ہے امیر بھی ہے تے آ فرمے دین بڑے لکھا پیر ہے بڑا لکھا عالم ہے دین آ فرمے دین صدقہ جاری ہے اگر بندہ کول خانی کرے نا کول خانی کرے پنج ہا دے گلا بندے کھا کے سوا مگیا جے بندے درس جے ایٹن لا دتی یا پکھا دے دتی جب تک پکھا چلدا رہا سی ثواب ملدا بلکہ حدیث پاک کے اندر آندے سا حضرت سعد اپنی اماں واسطے کھول لوایا مشکات پاک کی حدیث ہے نبی سی فرمایا ہاتھ ہی ام سعد فرمایا سعد دی اماں دا کھو ہے جب تک اے پانی لوگ پیندے رہ سے ثواب ملتا رہ سی اسا چلو کھو نہیں لوا سکدے اسا ختم ہے گلاس پانی دا بھر رکھے توجہ اے
محمد اکرم لڈا سے 5000 دیتے کئی ہزار دیتے اللہ تعالی قبول فرمائے منظور فرماوے بھائی ہن میں گن نہیں سکتا باقی میں ٹھیک ہے جی میں ہاں پر نہ اے کچھ میں گناہ نہیں دیا دین تے پہلی مرتبہ حاضری تے تے سائیں کو سارا پتہ تے سائیں کو پتہ ہے میرے مرشد کریم کو پتہ ہے پیر ہوے تے کو مرید ہی ہوے کھیر ہوے تے برتا نہیں ہوے سبحان اللہ ہاں کھیر گانے ہون تے کو ٹکا نہیں سبحان اللہ جی جی ماشاءاللہ جزاک اللہ اچھا اے بابا اے 100 روپیہ اے 500 روپیہ اللہ تعالیٰ قبول فرماوے اللہ تعالیٰ منظور فرماوے آپ سنی بھی ہے حسینی بھی ہے تے فریدی بھی ہے تے ول اتو اویسی بھی ہے سبحان اللہ اویسے کرنی سرکار دے صدقے اللہ تعالیٰ انہاں دے رزق وچ مال وچ کر مال وچ مالک برکت عطا فرمائے علامہ اجاز صاحب اے ویڑے ہمیشہ سردار محمد علی نجاز جتنا سنگے مرمر ماربل ایتھا لگے گھر لگے شاہ گوجری میں لا دس سردار صاحب اللہ تعالیٰ عمر دراز فرما اللہ تعالیٰ مرشد کریم کیا بندے پیر جماعت نبی سائیں دے اصحاب علی شیر خدا سردار عثمان غنی قبول فرمائے اچھا بھائی یہ درس گاہ اچھا 2001 دی سنگے بنیاد حضور کی بلا خواجہ نظام الدین اویسی رحمت اللہ تعالی علیہ میرے مرشد کریم رکھے آپ کے مرشد کریم اللہ ان درس قیامت تک آباد و شاد فرمائے یہ کوئی بندہ جڑا ڈو بو رہا ہی درس بولے جڑا کنے کا والا پر اشور اشور وی من دانے تھی ون ایک من اللہ دے نال دے فقیرا غریبا 17 بچے دی دستار بندی وی الحمدللہ صاحب اچھا 17 بچے دی دستار بندی وی ہے اے کوئی بندہ جڑا ڈو بو رہا جن کے 5 من دیونا اشور ہے بھائی 100 من دانے تھی ون 5 من دے صحیح دا فرمان ہے اشور اشور زکات پیسے دی زکات بیٹھی دے مطلب سمجھا ہے زکات لاکھ بجو 2500 جیری جن سے اون دے وچو 100 من چوں 5 من تے 200 من جو کیتی گیا 400 من جو کیتی گیا 20 من اور جڑا 20 من اشور کڈے ول وکٹوریا ہسپتال دا ڈاکٹر تے نال بہے نہ ہوندا 4000 کو چلو سارا 3000 کھڑا لوگ کہ نا سن 4 اتھا 4 کرو میں کہ چلو 4 کرو بول اللہ برکت فرماوے رحمت فرماوے اے جو بندہ اشور والا جڑا ڈوب ہو جا اچھا
ਅਦਨਾਨ ਸ਼ਾਹਪੁਰ ਸ਼ਰੀਫ ਦੇ ਰੂਮਾਨ ਸਾਹਿਬ ਮਹਿਮਾਨ ਹੈ ਨਾ ਜਿਹੜਾ ਸ਼ਾਹਪੁਰ ਸ਼ਰੀਫ ਦੇ ਮੁਨੀਰ ਅਮਨ ਸਾਹਿਬ ਅਦਨਾਨ ਰੂਮਾਨ ਮੁਨੀਰ ਅਮਨ ਸਾਹਿਬ ਅੱਲਾ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਮੇਰਾ ਮਨ ਲਗਾ ਸਰ ਮਾਸ਼ਾ ਲਗਾ ਸਰ ਲਗਾ ਸਰ ਅੱਛਾ ਬਿਆ ਕੋ ਜਵਾਨ ਹੈ ਮੁਹੰਮਦ ਅਦਨਾਨ ਸ਼ਾਹਪੁਰ ਸ਼ਰੀਫ ਅੱਛਾ ਸੱਜੇ ਤੋਂ ਇਲਾਵਾ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਪਿੱਛੇ ਬੈਠੇ ਨੇ ਉਹਨੇ ਕੋਈ ਜਾਲਤ ਹੈ ਦਰ ਖੁੱਲੇ ਹਾਂ ਆਪ ਬੈਠੇ ਸੋ ਜੇ ਨੇ ਰੂਮਾਨ بڑی بات ہے بڑی بات ہے یہ سال اشور لازمی کرنے برقی گولا شولا رکھن بول گئے سو محمد عدنان آستان علی شاہپور شریف نعرہ تکبیر نعرہ رسالت امام اہل سنت سارا پیر بھی زندہ باد سارا مرید بھی زندہ باد عبد الخالق اویسی میرے پیر بھائی اچھا صحیح فرمے دے نا محض غریب ہے یہ پانی پیتا محض غریب ہے ایک منٹ اللہ قبول فرماوے اللہ تعالیٰ ان کی غربت دور اللہ تعالیٰ مالا مال فرماوے بابا کیا نام ہے جی ڈومن ڈومن بابا بابا پیر باش فقیر با پہوڑ کیا بات ہے کیا بات ہے تو من دل ماشاءاللہ ماشاءاللہ قبول مقبول پانی بلو اچھا اے اے جوان جانا سے بلو من تو من لالا خضر یاد تو من اچھا اے جوان بابا جی بابا جی میں اٹھ دے یہ کراؤ جس کو زیارت زیارت کراؤ جا زیارت کراؤ جا غلام نبی ڈوگر ڈومن غلام نبی ڈوگر صاحب انہاں دو ہما دے تن اللہ قبول فرمائے نال تقریبا ایک نال زمینی کنارے دے غلام نبی ڈوگر تے پہلے اچھا غلام نبی ڈوگر صاحب نے ٹھئی کنال رقبہ زمین کھن دتی ہے مدرسے واسطے صدقہ جا سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ عمر اصغر لگا صاحب ایک منٹ تے اللہ قبول فرماوے رب تعالی منظور فرماوے اے اے بس اپا تحیا کرنے اللہ تعالی سا کو اے جے کو دیسی توڑے ولنا جے جے فصل نہ تھی ہوندا شور کہیں ہوندا یاد رکھا جا رستہ دے دسو تھوڑا جا اچھا بھائی اے جڑے بچے حافظ پڑھنے جی اپ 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 اپ